سلام تعني هالله كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمده نز ساعات زحرنا يوم حصرتن اوان ونزلنا امزيناتات حزنا لكم مسينالنا ننسانا يمكتالكم نقدم فلماك عندنا تاتم نبخم كنقبل اب كايرو زركبو بريزيدنت إيساياس أفورقي دميق زتبخال الدبلوماسا عاود كم زرخبو تقليصم بزرزر ان ملكتو قداي كخون يوم بخالي وغان ايرترا نابي تقراي بركز زبول اصوارات كم زأتو تقليصم ابز قداي زوص حدش حبريتا ابي مدلاونات خاتيتم نابخم كقرب يوم ኤርትራ 30,000 ሰራዊት ኢትዮጵያ ወሪሮም ንክትበለ መግለጽ ዘርግሓ ኣብዚ ጉዳዩን ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ክህልወና እዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ንምድላዋትና እስካዕ ፍጻመ ብመጽናሕ ክትከታተልዎ እንዳዓደምና ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ንኽትገብሩ ብትሕትና ንዕድም በብዘለኹሞ ሰናይ ጻንሒትም سرعة عنا تقرأي زحشة بصحنة قلقالوت عنا حبرة سب كهلو محبرة سب سمويات عنا تقرأي زل على الجامعة لو إلهم حلفي بيروت عنا تقرأي دكتور أمانيل هايلم دكتور أمانيل نزيز جالسه محبر سمويات عنا تقرأي بل الربعي حافش أو سرع جبايو مسمر رحن أبلات سمويات عنا أبز الصالط ومدرخيوم محبر سمويات عنا تقرأي أبي تقرأي تمسريتو نلعلي 3 عامات النقل قلمات الزبرو دكتور أمانيل سرعة عنا نبزحشة درجة بصحم تقرأي كابت الزينبرا سرعة عنا صقم تناقيفا يكبلو تقيسهم اللهم يوخن مبرب بسنك أب تقرأي زيت أوجز انت توقينات سرعة عنا تكالات عنا كبير عنوة بصحي ويمسبلو 9,900 تكالات عنا آنيم يمكبلو أرقاقيسهم اللهم وحافتي قلقالوت أمبولانس تساريقا موتار ديتاتن حصاناتن بعصفي وسيخم كم HIV دسن كالوت تمحللفت حمامات بزل على نخري تسفح في حميم كبلو أرقاقيسهم يوم تقرأي كابتي قاتي موازل صقم كتوصه قدا سمويات عنا زل على كم زخونا الدحر محبر بيروت عنا تقرأي ون كل عينة تقال سيقبر كم زلوه بفلايدما تقالات عنا سرع قلقالوتنا كجمرة سمويا عبز تفلالي كل جات بمسلطان مدباتات يقبر كم زلوه من قست فيدرالي خون قزيوم من محدار تقرأي ون اتوم زلو صقمات كفتحهم تقرأتي هيبهم كسرحو دكتور أمانيل تسوي عملهم سمويات عنا تقرأي إيكونوميوي محبراو صقمات وتصاويرو عنا محبر سبنا نمحاسم قدامنت هيبو يقلقل اللو زبولو دما أبو انبر محبر سمويات عنا تقرأي دكتور فصها الشبر سمويات عنا تقرأي نمنقستي إن حاتتهم زماس حتوتات بقوانو بزي مملاسم قنا قبل علي سمويا صعنتو كاتسيل يركب كبلو تعيسهم اللهم هزون انت خونه نمحبر سبنا ان قلقله زغربو حتو تتقامنت منبرن طقما طقمن كفتحو سلاماو قالسي كنحيلينا قبل تعيسو اللهم منقست فيدرال كونه غزيوم من محدار تقري حروس حتو سرحتنياتات سمويات انا كفتحو بعتو كسرحو دكتور فصها وسيخم صاوي تعريبهم يوم تقري حزي بعد مويات عنا يدلي يزبلو اب طعم برهم تقري بزحات تدرارب تصقمات بصحوا حيوتا شحات وغناتنا نسئنا لنا كبلو تعيسهم ورايت عنا حزب تقراي قدمي سريع مسرح كم زدلين حويه تقراي نخرغاغص قدا سمويات عنا كم زطلب صقم حزب تقراي فتحنا حزب تقراي كحساس زرخبلو بايتا كفطر يغبا كولم اباطعم وسيخم قاليصام يوم ابت مدرخ ترخيبهم ملاقتهم زحلفو كوميشنر حربينياتات تقراي ايت ناصر ممحور بقديهم جغانو غودات حربينياتاتن سدرا سوعاتن اكلاون سنه لبوناون حويه نخرغاغص قدا سمويات عنا لعل قدا يكول دحر متقسم حزون اتوم زلو صقمات كفتحو حبيرنا كنسرح ببمويانا نتقراي كنقلقل يغبا كبلون صاوعي تقريبهم يوم قبسي اب قداي قيح بحري ني إثيوبيا بتري أتنقيا قبسي نمتتاو إثيوبيا ناب قيح بحري بتري كم زنقفة زتقلص انتخون نازق خون فاسيما كم زيت فقد أرقاقيس اللام إثيوبيا ابي قيح بحري من معينة بوتاي اين بران حزون كهلو اي خيلن كبل زقلصم مينستري قدات وصا قبسي از دما قبس نخي خون كتسرحيا كبل طويسلهم قيح بحري نبوزحات حاجراتي كبل زقلص اتي مينستري قدات زرقهم مقلص از نبوزحات حاجرات أبزخون يخون بوتا نزقتم صقم بحبارن نمملاس عقمي كبل تعيسلون فلاي إثيوبيا نلو على جزءات إيرترا تحيصه عسبنا مقصر أبسف في منقصاص كم زلا زفلت انتخون أو قرب معلتات قدما منستر دكتور أبي أحمد عسب مركبه أدلا استفحاله
ምቅላስ ከም ዝገብሩ መግለጾም ዝዝከር እዩ ብፍላይ ድማ ቻይና ኣሜሪካ ውዱ ሕብራት ሃገራትን ካልኦት ዓለም ለኻዊ ትካላትን ሃገራትን በር ባሕር ንኽንረክብ የረዳድኡና ክብል ዝተቐሰ እንትኸውን እዚ ቀልጢፉ ዘይስተኻኸል እንተኾይኑ ንኹናት ክነዳል ኢና ዝመስል መልእኽቲ ክሕልፍ ተራእዩሎ ልዕሊ 200 ሚልዮን ህዝቢ ሒዝና ብ2 ሚልዮን ህዝቢ ኣይክንዕገትን ክብል ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ምዝራቡ ዝዝከር እንትኸውን ብሓፈሻ ኢትዮጵያ በር ባሕር ንምርካብ ኣብ ልዕሊ ኤርትራ ወራር ክትፍጽም ከም እትኽእል ከተመላኽትም ጸኒሓ እያ ካብዚ ዝተበገሰት ግብጺ ንምትእታው ኢትዮጵያ ናብ ቀይሕ ባሕሪ ፈጺማ ከም ዘይትቕበል ዝገለጸት እንትትከውን ናብ ቀይሕ ባሕሪ ሕጊ ጥሒሳ ክትኣቱ እንተፈቲና ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከባ ሃገራት ተወዲበን ከም ዝቃለስኣ ግብጺ እውን ነዚ ጉዳይ ዝፈጺማ ከም ዘይትፈቅድ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ግብጺ አረጋግጾሎ ልዕሊ 30,000 ዝኾኑ ሰራዊት ኢትዮጵያ አንጻር ኤርትራ ንወረራ ተዋፊሮም ክብል ሚኒስትሪ ዜና ኤርትራ ኣይተ የማነ ገብረ መስቀል ገሊጹ ሚኒስትሪ ዜና ኤርትራ ኣይተ የማነ ገብረ መስቀል ኣብዚ ጉዳይ አመልኪቱ ስፍሕ ዝበለ ጽሑፍ ኣብ ኤክስ ገጹ ዕላው ገይሩሎ ብፍላይ ሚኒስትሪ ዜና ኤርትራ ዝኾነ ኣይተ የማነ ገብረ መስቀል ኣብ ዘርግሑ ስፍሕ ዝበለ ሓበሬታ ኢትዮጵያ አንጻር ሃገርና ልዕሊ 30,000 ናይ ሚድያ ሰራዊት ዋፊራት ርከብ ክብል ድሕር ምጥቃስ እዞም አንጻር ኤርትራ ዝተሰለፉ ሚድያታት ሓቂ ኣብ ምዝባዕ ተዋፊሮም ይርከቡ ክብል ጠቂሱሉ መንግስቲ ኢትዮጵያ ንሓሶት ተተርእሱ አንጻር ኤርትራ ታሪክ ንምዝባዕ ዝኸዶ ዘሎ ርሕቀት ሓደገኛ ክብል ዝገለጸ ሚኒስትር ዜና ኤርትራ ኣይተ የማነ ገብረ መስቀል ዓለም ኣብዚ ጉዳይ ፍሉይ ትኹረት ክትገብር ጻውዒት ገይሩሎ ከም ዝፍለጥ ስርዓት ብልጽግና ሚድያታት ካብ ምውፋር ሓሊፉ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያን ፖለቲካዊ መራሕቲ ኢትዮጵያ ኣብ ሕድሕድ ዝተረኸበ መድረኽ አንጻር ኤርትራ ዝተዛብዐ ሓበሬታ ብምስርጫም ሰፊሕ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ እንዳሰራጨው ይርከቡ ፍላይ ህዝቢ ኢትዮጵያ አንጻር ህዝቢ ኤርትራ ዝተዛብዐ ኣመለኻኽታ ክሕዝ ብዝተደራጀወ መልክዑ ዝግበር ዘሎ ምንቅስቓስ ቀጻሊ ኣብ መንጎ ኢትዮ ኤርትራ ኩናት ምዝውላዕ አንጻር ህዝቢ ኤርትራ ኾነ አንጻር ህዝቢ ኢትዮጵያ ከቢር ዝተባሃለ ህልቂት ከስዕብ ዝኽእል ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ወፍሪ ብዝተደራጀወ መልክዑ እንዳቐጸለ ይርከብ ካብዚ ዝተበገሰ ዝመስል ሚኒስትሪ ዜና ኤርትራ ኣይተ የማነ ገብረ መስቀል ሓቂ ብምዝባዕ አንጻር ኤርትራ ልዕሊ 30,000 ዝኾውን ናይ ሚድያ ሰራዊት ተዋፊሩ ክብሉ ጠቂሶም ኣለዉ ካብ ኤርትራ ናብ ትግራይ ብርከት ዝበለ ኣጽዋራት ይኣትሎ ክብል ነበር ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ጉዳይ ምብራቕ ኣፍሪካ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳ ገሊጹ ኣይተ ጌታቸው ረዳ ኣብዚ ጉዳይ ኣብ ዘርግሖ ስፍሕ ዝበለ ሓበሬታ ከም ዘመላኽቶም ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ጥምረት ተፈጢሩ አንጻር ፌደራል መንግስቲ ኩናት ንምውላዕ ምሽብሻባት ኣሎ ክብል ዝጠቐሰ እንትኸውን እዚ ምሽብሻብ ብዶክተር ደብረጽዮን እንዳተመርሐ ፈጺሙ ለውጥ ከምጽእ ይኽእል ክብል ጠቂሱሎ ኣሽኳይዶ ክልተ ጽዕነት መኻይን ኣጽዋር ጽዒኑ ናብ ትግራይ ዝኣተወ መሪሕነት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኒውክለር እኳ እንተዝዕጠቕ ኣብ ትሕቲ መሪሕነት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ክመጽእ ዝኽእል ወተሃደራዊ ዓወት ኣይክህሉን ክብል ኣይተ ጌታቸው ረዳ ክጠቅስ ዝተራእየ ኣይተ ጌታቸው ረዳ መልእኽቱ ቀጺሉ ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ጥራሕ ልዕሊ 25 ደብዳቤ ናብ ዝተፈላለዩ ትካላትን ሃገራትን ዓለምና ልዩኩ ክብል ዝተቐሰ እንትኸውን እዚ ናብ ዶናልድ ጄ ትራምፕ እንከይ ተረፈ ዝተልኣኸ ደብዳቤ እዚ ዝበሃል ምላሽ ክረክብ ኣይኽኣለን ክብል ጠቂሱሎ ብፍላይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብመንገዲ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዝሰኣኑ ሕጋዊ ኣፍልጦ እቶም ናይ ዓለምና ሃገራት ኮኑ ትካላት ናይ ውድብ ሕወሓት ኣፍልጦ ሂቦም ናይ ደብዳቤ ምላሽ ንምኻብ ከም ዝተሰከፉ ዝጠቐሰ ኣይተ ጌታቸው ረዳ ብኩሉ መንፅር ሕወሓት የላን ክብል ክዛረብ ተራእዩሎም